سڀني ساٿين کي حق موجود ۽ سنڌراج جيڪو هي سفر شروع ڪيو آهي، لک شابسون، هڪڙو پيار جو ۽ اتحاد جو ۽ محبت جو ۽ يقين جو جيڪو اهو سفر آهي، اسان جي تاريخ آهي، اسان جو عام فهم، اسان جي مزاحمتي تاريخ سنڌ جي جيڪا آهي سا اهڙي فڪر سان امير آهي. سو هي جيڪو لطيف جو قافلو آهي، لطيف جو جيڪو جيڪي ٻڌندڙ آهن، چاهيندڙ آهن، سو انهن سڀني ساٿين تائين هي نوان نوان خيال وڃن ۽ پڄن، وري انهن کي اسان ٻڌون. ڀلو سفر آهي، لک شابسون. سو منهنجو جيڪو ونڊ آهي پنهنجن دوستن لاء، ساٿين لاء، اهو ساحر لڌيانوي جو هڪڙو خيال آهي، اهو مان هڪڙي رکان ٿو پيو، شل قبول پئي. پونڇ ڪر اشڪ اپني آنکون سي مسڪرائو تو ڪوئي بات بني. سر جھڪاني سي ڪڇ نھين ھوگا، سر اٺائو تو ڪوئي بات بني. نفرتون ڪي جھان مين ھم ڪو. نفرتون ڪي جهان مين هم ڪو پيار ڪي بستيان بساني هين، پيار ڪي بستيان بساني هين، دور رهنا ڪوئي ڪمال نهين. پاس آئو تو ڪوئي بات بني، سر جھڪاني سي ڪڇ نھين ھوگا، سر اٺائو تو ڪوئي بات بني. رنگ اور نسل ذات اور مذھب. جو ڀي هي آدمي سي ڪم تر هي، جو ڀي هي آدمي سي ڪم تر هي، اس حقيقت ڪو تم ڀي ميري طرح مان جائو تو ڪوئي بات بني. سر جھڪاني سي ڪڇ نھين ھوگا، سر اٺائو تو ڪوئي بات بني. زندگي ڀيڪ مين نھين ملتي، زندگي بڙھ ڪي ڇيني جاتي ھي. زندگي بڙھ ڪي ڇيني جاتي هي، اپنا حق سنگ دل زماني سي ڇين پائو تو ڪوئي بات بني، سر جھڪاني سي ڪڇ نهين هوگا، سر اٺائو تو ڪوئي بات بني. پوڇ ڪر اشڪ اپني آنکون سي، مسڪرائو تو ڪوئي بات بني. موجود.